اوست ایوال 20 اکتوبر 2020 بلڈ کینسر نادرا ماہ شیر محمد مرچی اوسپلا وپا بلوچ و امل الیا آل پرسی کتگو 10,000 کمک سر کتا ماہ شیر محمد دشت کو ڈان نندو کینت یا غریب و تنگ دستیں ای چوک سمی بلوچ ہے گو بلوچ راجہ دست بندی ہیں اکرانی ساہتا میں کمک کا بکنان دل نادرا ناز بی بی میری کینچ نندو کین ای جنہ کارڈیو آپریشن بو گائیں چا اوست نیمگا 10,000 کلدار کمک کنک بوتا سید نادرا سمی اللہ جاوید مرچی اوسپلا پا آپریشن واسطہ امل الیا ایڈمٹ کتگو باندھا یہ آپریشن بھی انگا تئی سراچا اوست نیمگا 20,000 کلدار ارچا کنک بوتا چشکے سمیے پیت یک غریبے اوست ای سرجمی علاجہ کنگائیں چکدان کینسر نادرا مالکہ ٹیسٹ کنک بوتگاں باندھا ڈاکٹرہ پیشدہ رکبیت 10,000 کلدار پٹسٹاں کمک کنک بوتا دل نادرا پری شاہد دل ٹیسٹ لیاقت اوسپلا کنک بوتگاں دل ٹیسٹانی کنگا پد ڈاکٹرانی گوشگند کہ اشی علاج کارڈیو ابیت میڈیکل ٹیم باسک امل الیا کارڈیو ابورتگو پیش داشتہ کارڈیو ڈاکٹرانی گوشگند کہ اشی دل وال بندنت بزاں دل دوال بندنت تو آپریشن لوٹیت بلا یہ کول مردم آپریشن واسطہ راضی نہ بوتگاں کول مردمانی گوشگند کہ گولیو دوائی سر بیت ڈاکٹراں گولی لکھ تک داتگو رضا داتگاں گوردہانی نادرا شاکر علی اقبال پنجگور نندو کے 8,000 کمک کنک بوتا کیا یہ گوردہانی ڈالسز آگا کان اوسپلا بو گائیں گو بلوچ راجہ دستبندیت اوست کمک کو امرداریا بکنند داں کے غریب و تنگ دستانی مشکل آسان ببند جوت پارکسا اوست پوی وسا اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان